بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں ہاں عون محمد، تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پیو my village life. اڄ دے ولاگ اچ تہاکوں ݙسیسوں، اساں زمین دی تیاری کر گھدی ہاسے تے اڄ اساں راہوݨیاں شروع کر ݙتن۔ اے تساں ݙیہدے پیو، اساں راہوݨیاں شروع کر ݙتن۔ سارا سولر پینل آیا کھڑے، اساں راہوݨیاں شروع کر ݙتے۔ پہلے روٹر ماریسے، تساں زمین چیک کرو۔ کنولے دے ناڑ دے وچ اساں جیڑھا نا پہلے پہلے روٹر مار ݙتے۔ روٹر مار تے پاݨی شروع کر ݙتے سے، تاکہ اے جیڑھی ہے نا پاݨی اچھی طرح کھڑ ونڄے اور کافی یعنی کہ ݙیہاڑے دے بعد زمین ہوسی تے اساں ولا مونگی دی بجائی شروع کر ݙیسوں۔ روٹر مارݨ نال ماشاءاللہ زمین سوہݨی تھی ویندی ہے۔ اڄ سورج اچھا ٻہوں وی آئی پی نکھتا کھڑے۔ کݨکی تساں ݙیہدے پیو، کݨکی وی آ ڳن۔ کݨکی وی آ ڳن، اے تساں ݙیہدے پیو۔ پاݨی دی شروعات تھی ڳئی ہے۔ اے ساݙا ݙاݙا سئیں رل لائی ودے۔ اے ساݙا ماما وی تھی ڳیا۔ ماشاءاللہ، اے بندہ جیڑھا ہے نا، روزے دی حالت وچ پاݨی لائی ودے، پکے ایمان اے ہن۔ کنولا دی ڈھوئی تہاکوں ݙکھایا ہم، کنولے دی ڈھوئی تے وئی اے بندہ روزہ رکھی ودا ہاوے، پکے ایمان ہی ایکوں آہدن۔ اور چویندا ودا ہاوے، شام تئیں اے بندہ کم کریندا رہ ڳئے۔ اے سئیں پاݨی the condition, پاݨی۔ کݨکی ٻہوں آ ڳن، بالکل تیار ہن، تقریباً 5 توں 10 ݙیہاڑے تئیں اے وی کپیجݨ پئے ویسن۔ تقریباً اے زمین آ ویسی، 5 توں 10 ݙیہاڑے دے اندر اندر زمین آ ویسی۔ ول اساں ایکوں کراس مریسوں تاکہ اے سدھی تھی ونڄے، جتھاں اچا جھکی جئیں ہن او سیٹ تھی ونڄن۔ ول اساں جیڑھا نا ایندے وچ مونگی دی بج، مونگی جیڑھی نا کاشت کریسوں۔ مونگی کاشت کر تے مونگی دے فوراً بعد جیڑھا نا مونگی کوں ترائے پاݨی لڳدن۔ مونگی کوں پاݨی لاوݨ دے بعد جیڑھا ہے نا ولا تل دی کاشت، ساݙے پاسے جیڑھا ہݨ رواج آ ڳئے، او تل دی کاشت تھیندی ہے۔ زمین کوں سایہ ملدا نہیں، اس تائیں ہی وجہ توں وی گھٹ تھی سڳدن۔ کیونکہ زمین کوں ساہی ملدی کائنی، ایں وجہ توں فنگساں منگساں، فنگس وغیرہ لڳ ویندی ہے۔ اڄ دا ولاگ ہی اتنا۔ انشاءاللہ ملسوں اڳلی ویڈیو دے وچ۔ سارے چینل کوں سبسکرائب کریسو تے لائک فالو لازمی کریسو۔ اللہ حافظ۔